ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بۈگۈن ئابدۇرېھىم ئاكىمىز بىلەن شەرقىي تۈركىستانلىق ياشلىرىمىزنىڭكى تەرىپىدىن تەشكىللىنىپ قۇرۇلغان شەرقىي تۈركىستان خەلق سايلام كومىتېتىنىڭكى ئەھمىيىتى، قىلىشقا تېگىشلىك ۋەزىپىلىرى توغرۇلۇق ئاكىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بارماقچى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم سالام. خوش كەلدىڭ. خوش بۇلدۇق، رەھمەت. ئالدى بىلەن خەلقىمىزگە ئۆزىڭىزنى بىر تونۇتۇپ ئۆتسىڭىز. مېنىڭ ئىسمىم دوكتور ئابدۇرېھىم جان. تۈركىيەگە 1986-يىلى كېلىپ يەرلەشتۇق. بەش بالام بار. ئۆزۈم كەسپىم دوكتورلۇق بىلەن شۇغۇللىنىمەن. تۈركىيەگە كەلگەندىن بېرى بىز مۇشۇ ئاساسىي جەھەتتىن مۇشۇ تەشكىلات ئىشلىرى بىلەن ئارىلىشىپ كېلىۋاتىمىز. مۇشۇ شەرقىي تۈركىستان خەلق سايلام كومىتېتىنىڭكى قۇرۇلۇشىنىڭ ئەھمىيىتى بارمۇ؟ بۇ كومىتېت نېمە ئىشلارنى قىلىشى كېرەك؟ مۇشۇنىڭغا نىسبەتەن ئۆزىڭىزنىڭ تەۋسىيەلىرىنى. بۇ ئىنتايىن ياخشى بولۇپتۇ. چۈنكى مۇشۇنداق بىر كومىسسىيون تەشكىلاتقا مىللىتىمىزنىڭ ئېھتىياجى بارتى. بۇ ئېھتىياجنى سىلەر ئاساسىي تولدۇرۇپسىلەر. مەن ئاشۇنداق دەپ قارايمەن. چۈنكى ئۇزۇن يىللاردىن بېرى بىز مۇشۇ تۈركىيەگە كەلگەندىن بېرى، يەنى 30 نەچچە يىلدىن ياقى رەسمىي خەلق تەرىپىدىن مىللەت ئېتىراپ قىلغان شەكىلدە سايلانغان ھېچبىر سايلامنى بىز كۆرمىدۇق. بۇنىڭدىن كېيىن سىزنىڭ مۇشۇ ھەرىكەت قىلىش، مۇشۇ ئىشنى ئېلىپ چىقىشىڭ بىلەن بىرلىكتە، بۇنىڭدىن كېيىن قۇرۇلىدىغان ياكى قۇرۇلماقچى بولغان ياكى قۇرۇلغان تەشكىلاتلارنىڭ ھەممىسى خەلق سايلىمى تەرىپىدىن سايلىنىپ قالسا، بۇ خەلقىمىز ئۈچۈن، يەنى مىللىتىمىزنىڭ مىللىي مۇستەقىللىق، ئازادلىق ئۈچۈن ناھايىتى چوڭ تۆھپە قوشىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭ ئۈچۈن ھەر بىرىڭلارنىڭ مۇشۇ قىلغان غەيرەت-شىجائىتىڭلاردىن ئاللا رازى بولسۇن. بىز ھازىرغىچە سىز دەۋاتقان سايلاملارنى بىز كۆرۈپ باقمىدۇق. مەسىلەن، مەن ئۆزى ياپونىيەگە باردىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نېمىسىدە. ئۇنىڭدىن كېيىن يەنە باشقا دۆلەتلەردە قېتىلدۇق. ياكى تۈركىيەدىمۇ نۇرغۇن تەشكىلاتلار قۇرۇلدى. بۇ تەشكىلاتلارنىڭ ھازىرغىچە ئومۇميۈزلۈك خەلققە، خەلق سايلىمىغا قويۇش ئارقىلىق بىر لىدەرنىڭ سايلىنىپ باققانلىقىنى بىز كۆرمىدۇق ۋە مەن مۇشۇ 30 نەچچە يىللىق ھاياتىمدا بۇنداق نەرسە بولۇپ باقمىدى. پەقەت 100 كىشى، 200 كىشى، 500 كىشىنىڭ ئىجتىمائىي مۇناسىۋىتى ئارقىلىق تەشكىلاتلار قۇرۇلدى، سايلاندى. ھالا شۇ دەرىجىدە، شۇ ئەھۋالدا كېتىپ بارىدۇ. يەنى سىز دەۋاتقاندەك مۇشۇ ئومۇميۈزلۈك، مۇشۇ خەلقئارادا 4 مىليون ئۇيغۇر چەت ئەلدە ياشاۋاتىدۇ دېگەن بولساق، شۇ 4 مىليون ئۇيغۇرنىڭ ئىچىدىن يا 500ى، يا 1000ى خەۋەر تاپقان بولسىمۇ، ئاشۇ 1% خەۋەر تاپقان بولسىمۇ، قالغىنى خەۋەرسىز بۇ تەشكىلاتلار قۇرۇلدى. قۇرۇلغاندىن كېيىن خەلق بۇنى ئۇقتى، بىر تەشكىلات قۇرۇلغانلىقىنى. ۋە شۇنىڭغا ئەگىشىپ كەلدى ھازىرغىچە. سىزنىڭچە مۇشۇ سايلام كومىتېتى قۇرۇلغاندىن كېيىن، ھەقىقەتەن مۇشۇ خەلقىمىز تەرىپىدىن بىر سايلام ئېلىپ بېرىلسا، بۇنى خەلقىمىز قوبۇل قىلالامدۇ ۋە بۇنى تەشكىلاتلار قوبۇل قىلالامدۇ؟ بۇنى تەشكىلاتلارنىڭ قوبۇل قىلىنىشىنى مەن تازا ياخشى بىلىپ كېتەلمەيمەن. ئەمما خەلق ئاشۇنداق بىر ئىرادىگە كېلىپ، ئۆزىمىز ئۆزىمىزنىڭ لىدىرىنى ئۆزىمىز سايلاپ چىقىمىز، ھەقىقىي ۋەتەننىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرەلەيدىغان ياكى ۋەتەننى قايتا دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرىدىغان بىر لىدەر، قابىلىيەتلىك بىر سىياسىيون، كەسكىن بىر مۇشۇ ئىشنى ئېلىپ بارالايدىغان ئىچىمىزدىن بىر ئادەمنى سايلايمىز دېسە، بۇ ناھايىتى ياخشى بولىدۇ. لېكىن ھازىرغىچە بۇنداق نەرسە ماۋۇ بولۇپ باقمىدى. بۇنىڭدىن كېيىن مۇشۇ خەلق سايلىمى ئېچىلىپ قالسا، ئومۇميۈزلۈك مۇشۇ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان ئامېرىكا، كانادا بولسۇن، تۈركىيە بولسۇن، ئەرەب دۆلەتلىرى بولسۇن، ياۋروپا بولسۇن، ھەتتاكى بىزنىڭ ئەڭ جىق ئۇيغۇر خەلقىنىڭ يەرلەشكەن يېرى قىرغىز، قازاقىستان، ئورتا ئاسىيا بولسۇن، ئاشۇلار ئومۇميۈزلۈك مۇشۇ سايلامنىڭ ھەقىقەتەن قىممەت ئىكەنلىكىنى بىلدۈرەلىگەن تەقدىردە، ئۇلار ئاشۇنداق بىر لىدەرنى سايلاپ چىققان كۈنى، بىزنىڭكى نۇرغۇن ئىشلىرىمىز، بولۇپمۇ بىزنىڭ مىللىي مۇستەقىللىق ھەرىكىتىمىز ئەمەلگە ئاشىدۇ دەپ ئويلايمەن. ئىنشائاللا. ھازىر ئەمدى دەپ ئۆتكىنىڭىزدەك، مۇشۇ 70 يىلدىن بېرى سايلام بولۇپ باقمىدى. ئەمدى بۇ سايلامنى ئۆتكۈزۈش، بۇنىڭكى ھەقىقىي ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن، بۇ كومىتېتتىكى قېرىنداشلىرىمىزنىڭكى ئۆزىنىڭكى ئارزۇسىدىن، ئۆزىنىڭ غايىسىدىن، جەڭگىۋارلىقىدىن ۋاز كەچمەسلىكى ۋە توختىماستىن ئالغا ئىلگىرىلىشىگە بىر كۆپ زامان ئېلىشى مۇمكىن. ئەمدى مۇشۇ سايلام بولغاندىن كېيىن ھازىر ئۆزىمىزنىڭكى دەۋا ئەھۋالى بولسۇن، ۋەتىنىمىزدىكى ئەھۋاللار بولسۇن، مۇشۇ مۇھاجىرەتتىكى ئەھۋاللار بولسۇن، ئۇيغۇر خەلقىمىزنىڭ ئەھۋالى بولسۇن، ھەممىمىزگە ئايدىڭ بولۇۋاتىدۇ. ناھايىتى ئېچىنىشلىق بىر ھالەتتە تۇرۇۋاتىمىز. ئەمدى مۇشۇ ھەقىقەتەن مۇشۇنداق بىر مۇساپىلەرنى بېسىپ، مۇشۇنچىلىك جاپالارنى تارتقاندىن كېيىن، ھەقىقەتەن خەلقىمىزنىڭ بىر قوللىشىغا ئېرىشىپ، بىر سايلام ئارقىلىق ئۆزىمىزنىڭ بىر بېشىنى سايلاپ چىقىرالىساق، ھازىرقى مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋاللىرىمىزدىن پەرقلىق، قايسى-قايسى ئەھۋاللاردا پەرقلىق بولۇشىمىز مۇمكىن؟ خەلقىمىز ئۆزىنىڭ ئىچىدىكى ھەقىقىي بۇ ئىشنى ئېلىپ ماڭالايدىغان مىللىي قەھرىمانلارنى ئوتتۇرىغا ئۆزى چىقىرالمىغانلىقىدىن، ئۆزى يېتىلدۈرۈپ مەيدانغا چىقالمىغانلىقىدىن، يەنى چىققانلارنىڭمۇ بۇ ئىشنىڭ ئەھلى ئەمەس ئىكەنلىكى بولۇپ قالغانلىقىدىن بولدى. مەسىلەن، بىزنىڭ نۇرغۇن ئالىم ئۆلىمالىرىمىز، سىياسىيونلىرىمىز چىققان بولسىمۇ، ئۇنى مىللىتىمىز تولۇق تونۇپ يېتەلمىگەنلىكىدىن، ئۇنى دەستەكلىيەلمىگەنلىكىدىن، ئۇنى ھىمايە قىلىپ ئوتتۇرىغا چىقىرىپ، ئۇنى قوللاپ قۇۋۋەتلىمىگەنلىكىدىن ئۇ بېسىلىپ قالدى. ئەمما بەزى تەشكىلاتلار بەزى ئورۇنلاردىن ماددىي مەنپەئەتكە ئىگە بولۇپ قالغانلىقىدىن، ئۇلارنىڭ دېگەن بويىچە ماڭغانلىقىدىن بىزنىڭ داۋايىمىز بۈگۈن بىز دېگەن نىشانغا يەتمىدى. ئەھۋالىمىز بۈگۈنكى ئەھۋاللار كېلىپ چىقتى. دېمەك، بىز ئۆزىمىز ئاشۇ سايلاپ، ئۆزىمىز قۇۋۋەتلەپ، ئۆزىمىز يېتىلدۈرۈپ، ئۆزىمىز چىققان سىياسىيوننى ئۆزىمىز تەربىيەلەپ، ئۇنىڭ كەم-كوتا يەرلىرىنى بىز دەستەكلەش ئارقىلىق چىقارغان بولساق، ئۇلار باشقىلارنىڭ قولىغا موھتاج بولۇپ قالمايتتى. باشقىلارنىڭ دېگەن ئويۇنچۇق بولۇپ، ئۇلارنىڭكى مىللىي مەنپەئەتىمىز ئۈچۈن ئەمەس، باشقىلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئىشلىمەيتتى. بىرى، ئۆزىمىزنىڭ ئىچىدىكى لىدەرنى ئۆزىمىز تولۇق تونۇپ يېتەلمىدۇق. ياكى ئۇنىڭ قەدىر-قىممىتىگە يېتەلمىدۇق. ياكى يەتكەن تەقدىردىمۇ ئۇنى ھىمايە قىلمىدۇق. ئۇنى قوللاپ-قۇۋۋەتلىمىدۇق. ئۇ زادى نېمە ئىش قىلىۋاتىدۇ، توغرا ئىش قىلىۋاتامدۇ، خاتا ئىش قىلىۋاتامدۇ، بۇنىڭغا ھېساب قىلالمىدۇق. چۈنكى بىز ئۆزىمىز سايلىمىغانلىقىدىن، ئۆزىمىز مۇشۇنداق چوڭ تىپتىكى بىر سايلام ئېلىپ بېرىش ئارقىلىق ئومۇميۈزلۈك ئاۋاز بىلەن مۇشۇ قىلىدۇ دېمىگەنلىكىدىن ياكى شۇ لىدەرنىڭ خەلققە ئۆزىنىڭ ۋەدىسىنى بەرمىگەنلىكىدىن. مەن 6 ئايدا ما ئىشنى قىلىمەن، 1 يىلدا مانى قىلىمەن، مىللىتىمنىڭ ئازادلىقى ئۈچۈن مەن ما ئىشنى قىلىپ بېرەلەيمەن. ئەگەر قىلالماي قېلىپ قالسام، ما يولدىن چېكىنىپ، قىلالايدىغىنىنى بېرىمەن دەيدىغان بىر ئىرادىلىك سىياسىيون، بىر رەھبەر كۆرمىدۇق. بولمىدى. نېمىشقا بولمىدى دېسە، خەلقىمىز ئومۇميۈزلۈك بىر سايلام ئاۋازى بىلەن ھەق-ھوقۇقىنى قوللانمىغانلىقى ئۈچۈن، ئۆزلىرى سايلىنىپ قالغانلار بولغانلىقى ئۈچۈن، ئۇلار كىمسىگە ھېساب بېرىدىغان بىر يەر بولمىغانلىقىدىن، داۋالىرىمىزنىڭ ھەممىسى مۇشۇنداق مونوپولىيەگە ئايلىنىپ كەتتى. باشقىلارنىڭ قوچىقىغا ئايلىنىپ كەتتى. بىز ئۆزىمىزنىڭ ھەقىقىي ئىچىدىن مۇشۇ بەرگە بىرسىنىڭكى قولتۇقىغا ئىلىنىپ قالمىغان، مۇستەقىل ئىرادە بىلەن مەيدانغا شەكىللىنىپ، ۋەتەننىڭ مۇستەقىللىقىدىن باشقا مېنىڭ چىقىش يولۇم يوق دەيدىغان ئابدۇقادىر ياپچاندەك قەھرىمانلىرىمىزنى يېتىلدۈرەلىگەن چاغدا بىر ئابدۇقادىر ياپچان ئەمەس، مىڭلارچە ئابدۇقادىر ياپچان قەھرىمانلىق روھى بىلەن مەيدانغا چىققان كۈنى بىزنىڭ ۋەتىنىمىز ئازاد بولىدۇ ۋە كەم-كوتا يەرلىرىمىز تولۇقلىنىدۇ. ۋە خەلقنىڭ ھىمايە قىلىشى بىلەن مىللەتنى ھەقىقىي ئويغىتالىغان چاغدا، ۋەتەننىڭ مۇستەقىللىقىدىن باشقا بىزنىڭ چىقىش يولىمىزنىڭ يوقلۇقىنى، خىتاينىڭ قىلىۋاتقان زۇلۇمىنى مۇشۇ ئارقىلىق توساپ قالمىساق، باشقا يولدا توسالمايدىغانلىقىمىزنى تونۇپ يەتكەن چاغدا، بىز ئۇ چاغدا بۇ غەلىبىگە، سىز دېگەن نىشانلارغا ئۇ چاغدا بىز يېتەلەيمىز. ئاخىرىدا باشقا خەلقىمىزگە دەيدىغان ياكى مۇشۇ خەلقىمىز تەرىپىدىن، ياشلىرىمىز تەرىپىدىن قۇرۇلغان شەرقىي تۈركىستان خەلق سايلام كومىتېتىغا ئۆزىڭىزنىڭ تەشەببۇسلىرى، مەسلىھەتلىرى بارمۇ؟ سىلەر بۇ ناھايىتى ياخشى بىر ئېسىل يولغا چىقىپسىلەر. بۇ يولدا سىلەر نۇرغۇن بوران-چاپقۇن، شىۋىرغان يامغۇرلارغا قېلىشىڭلار مۇمكىن. ياش بولغاندىكىن بۇندىن ھېلىقى بۆسۈپ ئۆتۈپ كېتەلەيدىغانلىقىڭلارنى بىلىمەن. سىلەرگە نۇرغۇن تەشكىلاتلار قارشى چىقىشى مۇمكىن. بولۇپمۇ سۈرگۈنلۈك ھۆكۈمەتتەك ئورۇنلاردا قۇرۇلغان، قۇرۇلۇۋاتقان تەشكىلاتلار سىلەرگە ياخشى نەزەردە قارىماسلىقى مۇمكىن. چۈنكى ئۇلار ئۆزىنىڭ ھىمايىسىدىكى، ئۆزىنىڭ بىلىش تونۇشلىرىدىكى، ئۆزىنىڭ يۇرتۋازلىقىدىكى مەسىلىلەر بىلەن ئېلىپ بۈگۈن يەنە تەشكىلات قۇرۇلۇپ كېتىپ بارىدۇ. بۇ تەشكىلاتلارنىڭكى يەنە بۇنىڭدىن كېيىن ئومۇميۈزلۈك مىللىتىمىزنىڭ مىللىي مۇستەقىللىق مەنپەئەتىگە 100% خىزمەت قىلىپ كېتەلەيدۇ دەپ قارىمايمەن. چۈنكى خەلق تامامەن ئۆزى بىر سايلام بىلەن ئەكەلمەيۋاتقان بىر تەشكىلات ياكى پىرېزىدېنت ۋە يا لىدەر، بۇلارنىڭكى خەلق ھېساب بەرمەيدىغانلىق يېرى بولغانلىقىدىن، دۇتار كېلىپ ئۆتۈپ كېتىۋېرىدۇ دەپ ئويلايمەن. سىزنىڭ بۇ مىللىي شۇرايىڭلار، يەنى مۇشۇ ياشلار ھەرىكىتى، مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭ مىللىي سايلام شۇراسى، مىللىي سايلام كومىتېتىڭلار، يەنى ماندا چىقىپ ئېيتقان چاغدا، بۇ بەك چوڭ ياخشى ئىش. مەن ئەلۋەتتە ئۆتۈپ ئۆتكەندەك سىزلەرگە نۇرغۇن نەرسە توسالغۇ بولۇشى مۇمكىن. بۇ توسالغۇلارغا بەرداشلىق بېرىپ، بۇنى يېڭىپ چىقىشىمىز كېرەك. چۈنكى بۇنىڭ پايدىسى بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىغا ناھايىتى چوڭ ئۇل سالغانلىقىڭ بولىدۇ. چۈنكى ھازىرقىدەك ئەھۋاللار يۈز بەرمەيدۇ. خەلق ئۆزى سايلىغان چاغدا خەلق ئۆزى ئىگە بولىدۇ بۇ تەشكىلاتقا. ھەر دائىم نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى سۈرۈشتە قىلالايدىغان نەرسىگە كېلىدۇ. ئۇ چاغ نېمە دېگىنىمىز دېسە، پۈتكۈل خەلق مۇشۇ ھوقۇققا ئىگە بولدى دېگەن گەپ. سايلام ھوقۇقىغا. مەن پوكۇننى سايلىغانتىم، زادى نېمە ئىش قىلىۋاتىدۇ دېگەن نەرسە، ئۇنىڭ سۈرۈشتە قىلالايدىغان، سۈرۈشتە قىلىدىغان بىر قابىلىيەت كۈچكە ئىگە بولالايدۇ. ھازىر ھېچ كىشى، ھېچ بىر تەشكىلاتقا بېرىپ، سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھازىر نېمە ئىش قىلدىڭ؟ سەن نېمە ئىش قىلىۋاتىسەن دېيەلمەيدۇ. چۈنكى خەلق سايلىمىغانلىقىدىن. ئەگەر سىزنىڭ قىلغان ئىشىڭلاردا خەلقنى ئويغىتىپ، پۈتۈن خەلققە بۇ تەشۋىق قىلىش ئارقىلىق سايلامنىڭ ئەھمىيىتىنى، بولۇپمۇ لىدېرىمىزنى سايلىغان چاغدا قانداق، قانداق ئۆزىنىڭ قىلالايدىغان ئىپادىسىنى سىزلەرگە دەپ بەرگەندىن كېيىن، ئاشۇنى تاللاپ سايلىغان كۈنۈڭلار سىزلەرگە ھېساب بېرەلەيدىغان، ۋەدىنى بېرەلىگەن لىدېر ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلغان بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، ياق، ما بولىدىكەن، ما ئادەم تەجرىبىسى باردەك تۇرىدۇ، ما ئادەمنىڭ قۇلىقىغا ئۇزۇن ياق بىز پىشىلداپتىمىش، بىز پىس-پىس دەۋېتىپتىمىش، يېقىندا بىر ئىش بولىمىش دېگەن ئالدامچى مىش-مىش بىلەن يەنە بۇ خەق، يەنە مۇشۇ تەشكىلاتنىڭ ھازىرقى رەھبەرلىرى، مىللىتىمىزنى كاللىۋېتىپ ئەكېتىۋېرىدۇ. بىز بۇنى كۆردۇق. جىق يەردە كۆردۇق. تا ياپونىيە، فرانسىيە، ھەر يەردە كۆردۇق. بىز ناھايىتى ئېسىل، بىزگە مۇشۇ ئىشنى چوقۇم قىلىپ بېرەلەيدۇ دېگەن ئادەملەرنى بىز لىدېر قىلىپ سايلاپ قويدۇق. ئۇلار ئەڭ ئاخىرىدا بىر ئاي، ئىككى ئايدىن كېيىن، ماشىنىنىڭ يېلى چىقىپ كەتكەن ماشىنىنىڭ چاقىدەك ماقچىيىپ، بۇ ئىشنى قىلالمىدى. ئەقلى بولمىدى. خەلق بىلەن بىرلىشەلمىدى. خەلق بىلەن ئۇيۇل تاشتەك ئىتتىپاقلىشالمىدى. خەلقتىن ئۆزىنى ئۈستۈن كۆرۈپ قالدى. خەلقنى كۆزىگە ئىلمىدى. خەلقنى نەزىرىگە ئىلمىدى. خەلقتىن ھېساب ئالىدىغانلىقىنى ئۇنتۇتتى. خەلق ئىشىۋەتتى ئۇنى. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ بىزنىڭ داۋايىمىز ماڭمىدى. مايماقچى كەتكەن يەرلىرى مۇشۇ. ئەگەر ئۇلار خەلق بىلەن ئىچ-ئىچ بولۇپ، خەلق بىلەن بىرىكىپ، خەلق بىلەن مەسلىھەتلىشىپ، ئاجىز يەرلىرىنى خەلقتىن تولدۇرۇپ ئېلىپ قىلالىغان بولسا، خەلق سايلىغان بولسا، بىز تۈركىيەدە قىلىدىغان خىزمەتنى فرانسىيەگە بېرىپ سايلىۋالساق، مەنەدە قىلىدىغان خىزمەتنى، ۋەتەننىڭ ئازادلىقىنى قىلىدىغاننى ئاپىرىپ ياپونىيەنىڭ بىر يەردە 10 مىڭ كىلومېتىر يەردە سايلىۋالساق، بۇ ئاقمىدى، بۇ ماڭمىدى. بۇ ئاشۇ يەردە قېلىپ قالدى، سايلىغان يەردە. ئاشۇ ھەر بارغان يەردە 250 مىڭ، 300 مىڭ دوللىرىمىز كېتىۋەردى ئاشۇ يەردە. زىيان بولۇپ كەتتى خەلققە. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئىشلاردا يالغۇز مەن بىلەن مەسلىھەتلىشىش ئەمەس، بىزنىڭ مىللىي قەھرىمانىمىز ئابدۇقادىر ياپچاندەك ئادەملەرنى رېپورتاژ قىلىڭلار. بۇلار مىللىي سايلامنىڭ، مىللىي شورانىڭ، مۇشۇ مىللەتنى ئويغىتىشتىكى ھەقىقىي قەھرىمانلىق روھىڭلارغا ئۇلار تولۇق جاۋاب بېرەلەيدۇ ئادەملەر. بىزگە ئابدۇقادىر، نېمىدەك، ياپچاندەك قەھرىمان لازىم. خىتاي بىلەن تىغمۇ تىغ ئېلىشالايدىغان قەھرىمان لازىم. بىزگە سۈيلۈي سالا بىلەن جان باقىدىغان، قورساقنى پومپايتىپ يۈرىدىغان ئادەم لازىم ئەمەس. بىزگە ھەقىقىي مۇشۇ مىللەتنىڭ مىللىي مۇستەقىللىق مەنپەئەتى ئۈچۈن جېنىنى پىدا قىلالايدىغان ئابدۇقادىر ياپچاندەك ئادەم لازىم. بىزگە ئاشۇنداق ئابدۇقادىر ھاجىدەك ئادەمدىن نۇرغۇنى لازىم. بىر ئابدۇقادىر ياپچان ئەمەس. بىز مۇشۇ ئىستانبۇلدا ئاشۇنداق قەھرىماننى يېتىلدۈرۈشىمىز كېرەك. بۇ قەھرىماننى سىلەر قېزىپ چىقىرالايسىلەر. مۇشۇ تەشۋىق قىلىش ئارقىلىق. سىلەر مىللەتنىڭ بۈگۈنكى چىرىغى. سىلەر مىللەتنىڭ بۈگۈنكى يورۇقى. يېشىل ئىشىق يېقىپ بېرىۋاتىسىلەر مىللەتكە. سىلەر بىلسە، بۈگۈنكى مۇشۇ تەشكىلاتلار، دۇنيانىڭ يەر يۈزىدە قۇرۇۋالغان ئۇيغۇر داۋاسىنى قىلىۋاتقان تەشكىلاتلار خوش بولۇشى كېرەك. سىلىگە ماشائاللا دېيىش كېرەك. ئەمما بۈگۈن ئۇلارنىڭ ئاچچىقى كېلىشى مۇمكىن. ئەمما ئاچچىقى كەلسىمۇ، سىز بۇ يولنى توختاتماي، خەلقىمىزگە ئاڭلىتىشىڭلار كېرەك. كوچا-كوچىغا چىقىڭلار، ئۆي-ئۆيگە بېرىڭلار، ھەر يەرگە بېرىڭلار. مۇشۇ مىللىتىمىزگە ئۆزىمىزنىڭ ھەق ھوقۇقىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى چۈشەندۈرۈڭلار. بىر قېتىم، ئىككى قېتىم، 10 قېتىم چۈشەندۈرۈڭلار. ما تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىدە 50 مىڭ ئۇيغۇر ياشايدۇ. ئەڭ ئاز دېگەندە. 50 مىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىن 5 مىڭ ئۇيغۇرنى ئويغىتىڭلار. بۇ ۋۇجۇدىغا چاپلىشىۋالغان ئۆلۈك تۇرۇپ قېقىلسۇن، ئويغانسۇن. ما مىللەتتىكى روھ تىكلەنسۇن. ئۇيغۇر مىللىتى ئەسلى ئۆلۈك مىللەت ئەمەس. ئەسلى مۇشۇ ئۆلۈككە ئايلىنىپ كەتتۇق بىز. روھىمىز ئۆلدى. ئىچىمىزدە ئويغىتالايدىغان ياش قەھرىمان زىيالىيلار چىقمىدى. ئەمدى سىلەر چىقىپسىلەر، سىلەر بۇ ئىشنى قويۇپ بەرمەيلى. مېڭىڭلار. سىلەرگە بولغان تەۋسىيەم بۇ. بىزنىڭ ئىچىمىزدە نى ئوقۇغان، يېتىلگەن ئادەملەر بار. مەمتىمىن ئەلادەك ئادەملىرىمىز بار. يەنە باشقا دوكتورلىرىمىز بار. مۇشۇنداق ئادەملەرنىڭ ھەممىسى سۆھبەت ئېلىپ بېرىڭلار. بۇنىڭدىن كېيىن ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى سىلدەك ياشلاردا. بىزنىڭ ئىشىمىز تۈگىدى، 30 يىلنى ياقى بىز ئالدىنىپ كەلدۇق. سىلەر ئالدانماڭلار. ۋەتەننىڭ مۇستەقىل قىلماي تۇرۇپ، بىز ھېچقانداق ئىش قىلالمايمىز. ۋەتەن بولغان ئادەمدە ئىمان بولىدۇ، ۋەتىنى بولغان ئادەمدە ۋىجدان بولىدۇ، ۋەتىنى بولغان ئادەمدە ھەر نەرسە بولىدۇ. ۋەتىنى يوق ئادەمنىڭ ھېچنېمىسى بولمايدۇ. بىز ۋەتەنسىز بولغانلىقىمىزدىن بۈگۈن خىتاي خالىغاننى قىلىۋەتتى بىزنى. ئىنسان ئاغزىدا دەپ بولالمايدىغان دەپسەندىچىلىككە ئۇچراپ كەتتۇق. بىز مۇشۇنىڭغا چىداپ ياشاۋاتىمىز مۇشۇ يەردە. بۇنىڭ ئۈچۈن سىلدىن كۈتىدىغان ئۈمىدىمىز، مىللىتىمىزنى ئويغىتىڭلار، ۋۇجۇدىغا چاپلىشىۋالغان ئۆلۈك توپىنى چىقارغۇزۇڭلار. ھەقىقىي لىدەرنى سايلاپ چىقىڭلار، مەيدانغا ئېچىقىڭلار. بۇنى ئېچىقىدىغان چىما سىلەر. مۇشۇ خەلقىمىز ھەقىقىي سايلام ئېلىپ بېرىش كېرەك. يۇرتۋازلىق قىلماڭلار. ھەممىمىز بىر شەرقىي تۈركىستاننىڭ ئەۋلادلىرى. شەرقىي تۈركىستانغا ئىگە چىقىشىمىز كېرەك. بۇنداق خىتايغا تاشلاپ بېرىپ، ئۆزىمىزنىڭ ئاچا-سىڭىللىرىنى ئۇنىڭ ئاياغ ئاستىغا دەپسەندە قىلىشىغا قويۇپ بەرسەك بولمايدۇ. سىلەر بۇ يولغا ئاتلانغان كېيىن ھېچقانداق نەرسىدىن قورقماڭلار. پەقەت ئاللاھتىن قورقۇشىمىز كېرەك. ئاللاھتىنلا قورقۇشىمىز كېرەك. مىللەتتىن ھەيمىنىپ، مىللەتتىن قورققان كۈنى ھېچ ئىش قىلالمايمىز بىز. مۇشۇ ئەھۋالىمىز مۇشۇ بولىدۇ. مانا ئابدۇقادىر ياپچاندىكى غەيرەت شىجائەت مۇشۇ. ئابدۇقادىر ياپچان ھېچ كىشىدىن قورقمايدۇ. خۇدادىن قورقىدۇ. مانا 40 يىللىق ھاياتىدا چىمىگەن تۈرمە قالمىدى. تۈركىيەدە بولسۇن، ئۇ يەردە بولسۇن، بۇ يەردە بولسۇن. دۇنيانىڭ ھەر يەردە تاياق، توقماق، دەشنەم، ئىشارەت كۆرۈپ كېلىۋاتىدۇ. مىللەتتىن پايدىلىق كۆرمىدى. يەنە يولنى قويۇپ بەرمىدى. يەنە قەيسەرلىك بىلەن داۋاملاشتۇرۇۋاتىدۇ. مانا مۇشۇ روھقا يېتىلدۈرۈڭلار مىللەتنى. بۇ سىلەرنىڭ قولىدىن كېلىدۇ. بۇنى قىلىڭلار سىلەر. سىلەرنى ھەر جەھەتتىن قوللاپ-قۇۋۋەتلەيمىز. مىڭلارچە ئىنسان بار قوللاپ-قۇۋۋەتلەيدىغان. مېنىڭ تەۋسىيەم بۇ. ئۇنىڭ ئۈچۈن مىللەت سىزگە ياردەم قىلىدۇ، ماددىي، مەنىۋى جەھەتتىن ياردەم قىلىدۇ. خەلقىمىز سىزنى ئاستا-ئاستا تونۇيدۇ. ئەسلىدە بۈگۈن ھازىر يېڭىدىن ھەممە نەرسىنى تەييار قىلىپ ئېلىپسىز، نۇرغۇن چىقىم تارتىپسىلەر. بۇنى خەلقىمىز سىزنى بىلىدۇ. بۇنىڭدىن كېيىن نى ئېسىل خەلقىمىز بار، توختاپ تۇرە دەيدۇ. مۇشۇ تۈركىيەدىن بېرىپ، مۇشۇ ئاۋسترالىيەدە بىر شىركەت قۇرۇپ، رادىيو ئىستانسىسى، تېلېۋىزىيە قۇرۇپ بەرگەنلىرىم بار. مۇشۇ تۈركىيەدىكى بايلار بار. بىز سىزدەك ئادەمگە ماددىي، مەنىۋى جەھەتتىن ئىلھام بەرمەي، ياردەم قىلماي، كىمگە قىلىمىز بىز ئەمدى؟ سىلەر ھەقىقىي ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ئۇل تىزىۋاتىسىز، ئۇل. ھەقىقىي بىر قەھرىمان لىدەرنى بىر كۆتۈرۈپ چىقايلى، بىر شۇ چىقسۇن، سۈنئىي چىقمىسۇن. سۈنئىي ئادەم بىلەن ئىشىمىز بولمايدۇ. بۈگۈن ۋەتەندە بىر ھۆكۈمەتنى قۇرۇۋېلىپ، ئەتىسى خىتايغا كېتىدىغان، ئاتا-ئانىسى چۆگىلەپ كەلگەن بولۇپ ئوينايدىغان، مانداق مىللەتنى ئەخمەق قىلىدىغان لىدەر ئەمەس. ھەقىقىي مۇشۇ ۋەتەن ئازاد بولغۇچە پۇت تىرەپ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زەربە بېرەلەيدىغان بىر لىدەرنى مەيدانغا چىقىمىز دېگەن روھنى كۆردۈم سىزنىڭ كۆز ئالدىڭىزدا مەن. سىلەر غەلىبە قىلىسىز، سىزگە ئاللا نۇسرەت بېرىدۇ. بىزگە ھازىرغىچە مۇشۇنداق ئادەم چىقمىدى ئەمەس سىزدەك. سىزنى خۇدايىم يەتكۈزۈپتۇ بۇ. بۇ چوڭ ئىش بۇ. مىللىتىمىزنىڭ ئەڭ چوڭ ئامىتى. مىللىتىمىز تەشۋىقاتسىز قالدى. مىللىتىمىزنى ئويغىتىدىغان بىر كۈچ چىقمىدى ئوتتۇرىدا. ھەر بىر ئائىلىگە كىرىپ، ھەر بىر ئادەم بىلەن سۆھبەت ئۆتكۈزىدىغان بىر ئادەم چىقمىدى. سايلىنىۋېلىپلا ئولتۇرۇپ شۇ قورساق باقىدىغانلار دۇكانغا ئايلىنىپ كەتتى ھازىرقى تەشكىلاتلار. بۇنداق بولسا بولمايدىكەنكى. بىزگە ھەقىقىي ئاشۇ ۋەتەندە بولاۋاتقاننى، ئاشۇ ئاجىنى ئىچىدە ھېس ئېتەلەيدىغان مىللىي قەھرىمانلاردىن ئاللىقاچان يەتكەندەك مۇشۇنداق ئادەملەرنى تېپىپ چىقىڭ سىلەر يەنە. سىلەر تاپالايسىز بۇنى. مىڭلارچىسى بار ئىستانبۇلدا. بۈگۈن ساختىپەزلەرنىڭ قولىدىن ئالالايمىز ئۇ چاغدا. ھەقىقىي خەلق سايلام بىلەن ھەقىقىي مىللىي قەھرىماننى مەيدانغا چىقالايمىز. سىلەر بىرىنچى قېتىم ئۆلىمالار بىلەن كۆرۈشۈڭلار. مۇشۇ ساپاكۆيدە ئاجايىپ مەخسۇملار بار، داموللاملار بار. مەسچىتتە ئاشۇ يەردە سىلەر قۇرئان ئوقۇپ بېرىۋاتىدۇ، ناماز ئوقۇپ بېرىۋاتىدۇ. ئىمامەتچىلىك قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ داموللاملار ھەقىقەتنى بىلىدىغان ئادەملەر. ھەق ۋە ھەقىقەت ئۈستىدە ئۆلۈپ كەتسىمۇ چىڭ تۇرىدىغان ئادەملەر شۇ. ئاشۇ ئادەم بىلەن كۆرۈشۈڭلار. ئاشۇلار سىلەرگە يول باشلايدۇ. ئاشۇ كۆمۈلۈپ قالغان گۆھەر ئاشۇلار. بۈگۈن پاخپاقلار ئوتتۇرىدا، ھەقىقىي ئىنسانلار سۈكۈتتە ئولتۇرغانلىق. مۇشۇ سۈكۈتتە ئولتۇرغاننى قوغلاپ چىقىرىڭ سىلەر. قېزىڭلار بۇنى. مۇشۇ گۆھەرنى چىقىرىڭ مەيدانغا. مۇشۇ مىللىتىمىزدەك يېتىلگەن ھېچقانداق مىللەت يوق شۇ ئاندا. قەھرىمانلىرىمىز بار، ئەسكىرىمىز بار، كومۇتانلىرىمىز بار، ئاجايىپ ئالىم ئۆلىمالىرىمىز بار، كۆمۈلۈپ قالغان زىيالىيلىرىمىز بار دۇنيانىڭ ھەر يېرىدە. بۇلارنى ئاستا-ئاستا رىغبەتلەندۈرۈپ مەيدانغا چىقىشىمىز كېرەك. ھەقىقىي مىللەتنىڭ مۇستەقىللىقىنى كۈرەش قىلالايدىغان ئادەمنى ئالدىغا سېلىپ چىقىرىڭ سىلەر. سىلەردىن ئاللا رازى بولسۇن. ھازىر مەسىلەن سىز دېگەندەك، ئۆزى خالىغان كىشىلەر تۆت ئادەم بىر يەرگە كېلىپ ياكى بەش ئادەم بىر يەرگە كېلىپ، ئۆزى خالىغانچە ھەر خىل تەشكىلاتلارنى، ھەر خىل ھۆكۈمەتلەرنى قۇرۇپ، ئۆزىنىڭ خالىغانچە يول مېڭىۋاتىدۇ، دەۋا قىلىۋاتىدۇ. ئەمدى مۇشۇ بۇلارنىڭكى قىلغان ئىشىنىڭ خاتا ئىكەنلىكىنى، پەقەت خەلقنىڭكى رايى بىلەن، خەلقنىڭ مەنپەئەتى ئۈچۈن تەشكىلات قۇرۇلۇشى ۋە خەلقنىڭكى تەقەززاسى بىلەن مېڭىش كېرەك دېگەن مۇشۇنداق بىر پىكىرلەرنى يەتكۈزسەك، خەلق ئۆزىنىڭكى دەۋاسىغا ئىگە بولمايدىغان، ئۆزىنىڭ ھۆكۈمىتىگە ئىگە بولمايدىغان، ئۆزىنىڭ تەشكىلاتىغا ئىگە بولمايدىغان، ھېچ نەرسە بىلەن كارى يوق، مۇشۇنداق جىنغا ئوخشايدىغان غايىب نەرسە. شۇنىڭ ئۈچۈن خەلق بىزگە ئېتىبار قىلمىغانلىقى ئۈچۈن بىز قولىمىزدىن كېلىشىچە ئۆزىمىز خالىغانچە تەشكىلات قۇرۇپ، خالىغانچە دەۋا قىلىپ، ئۆزىمىز بىلگەننى قىلىشىمىز كېرەك دېگەندەك مۇشۇنداق چۈشەنچىلىرىم باركەن. بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ پۈتۈنلەي خاتا. بۇ خەلقىنى، ئۆزىنىڭ خەلقىنى شەيتىنى كىچىك كۆرسەتكەن دەيمىز بۇنى. خەلقسىز تەشكىلات بولمايدۇ. تەشكىلات خەلقسىز بولمايدۇ. ئۆزىنىڭ خەلقىنى چۈشەندۈرۈپ، ياخشى-ياماننى ئۆگىتىپ، ئۇنىڭ نېمە ئۈچۈن ئاشۇنداق ئەھۋالدا قېلىپ قالغانلىقىنى سىلدەك تونۇشتۇرۇپ مەيدانغا چىقالمىغان تەشكىلات، تەشكىلات ئەمەس ئۇ. ئۇ ئالتە ئادەم بىلەن جان باقىدىغان بىر دۇكان ئۇ. ھازىر ئەمدى ئۇ بىر ئۆزىگە بىر ئېلىۋالغان ئىنئام ئۇ. بىز ئۇنى ئېتىراپ قىلمايمىز. بىز سىلەرنىڭ قىلىۋاتقان ئىشىڭلار شۇنى يوقىتىپ، ھەقىقىي خەلق قانداق قىلغان چاغدا ئۆزىنىڭ ھوقۇقى بىلەن ئۆزىنىڭ ھەقىقىي لىدېرىنى سايلاپ چىقالايدۇ دېگەن مەسىلىدە توختىلىۋاتىسىلەر سىلەر ھازىر. سىلەر مۇشۇ يولدا خىزمەت قىلساڭلار، بىز ئۇتالايمىز. بىز ئەمەس، پۈتۈن خەلقىمىز ئۇتىدۇ، ۋەتىنىمىز ئازاد بولىدۇ. سىلەر ئاشۇنداق ئۇخلاپ قالغان ياكى مۈگدەۋاتقان ياكى تامامەن ئۇخلاپ قالغان مىللەتنىمۇ قوڭغا تېپىپ، سەن ئۇيغۇرمۇ، ھە، ئاچاڭ سىڭلىڭ نېمە ئىش قىلىۋاتىدۇ بىلەمسەن دەپ تۇرۇپ، مۇشۇ ئويغىتىدىغان ۋاقىت كەلدى. بۈگۈن ئويغانمىغان ئۇيغۇر ئۆلگەندە ئويغىنامدۇ ئۇ؟ بەزىلەر بار. مەن مۇشۇ ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇنىڭغا ياردەملىشىپ ياكى ئەھۋالغا قاتنىشىپ قالسام، ئاق بولارمەنمۇ، كۆك بولارمەنمۇ دەۋاتقان. دەل مۇشۇنداق بىر پەيتنىڭ ئۆزىدە سىلەر تاراققۇ مەيدانغا چىقىپ، خەلق ئېتىراپ قىلىدىغان بىر سايلام كومىتېتىنى قۇرۇپ چىقتۇق دەپتىڭلار. ئەلۋەتتە، دەپ ئۆتتۈم، شۇنداق بىر بۇ مىللىتىمىزگە كەلگەن يەنە بىر يويتۇلۇش، بىر قۇرتۇلۇش، بىر سىلكىنىش ھەرىكىتى بولىدۇ سىلىنىڭ بۇ ئىشىڭلار. مەيلى بۈگۈن سايلىنىۋالسۇن ئۇلار، مەيلى ئەتە سايلىنىۋالسۇن، مەيلى بەش بولۇۋالسۇن، تۆت بولۇۋالسۇن. خەلق ئېتىراپ قىلمىغاندىن كېيىن ھەممىسى بىكار ئۇنىڭ. ئەگەر مۇشۇ خەلقىمىز بوپتۇ، ئاشۇ قىلالايدۇ دېگەن كۈنى بىز ئۇنى سىلى چاقىرىپ ئەكېلىشسە، سەن نېمە ئىش قىلىپ بېرەلەيسەن؟ باق، خەلق سىلى بولىدۇ دەۋاتىدۇ. دە دەپ مۇشۇ مىكروفون نېمىنى قويۇپ، كامېرانى قويۇپ قويۇپ تۇرۇپ، سىلەر ھېساب ئالالايسىلەر ئۇنى. سىلدە شۇ روھ بار. سىلدە شۇ ھوقۇق بار. بۇ شورا سىلدە قۇرۇلۇپتۇ. سىلدە قارار ئېلىپ ماڭالايسىز. سىلنى ھېچ كىشى توسالمايدۇ. ھېچقانداق كۈچ ئالدىڭلارغا توسقۇنلۇق قىلالمايدۇ. يېتەركى سىلەر مۇشۇ غەيرەت شىجائەتكە كەلگەن بويىچە ماڭساڭلار. بۇ ھۆكۈمەت ئىستىگەنچە قۇرۇۋالسۇن. دادام قۇرۇپ بەرگەن دېسۇن، قېيىنئاتام قۇرۇپ بەرگەن دېسۇن. باكا بۇ. خەلق قۇرمىغۇچە باكا. خەلقنى ئۆزىنى رىغبەتلەندۈرۈپ، ئويغىتىپ قوپۇرۇپ، مۇشۇنى قوغدالايدىغان دەرىجىگە سىز يەتكۈزەلەيسىلەر. مۇشۇ مىللىي مەجلىس شوراسى يەتكۈزەلەيدۇ. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئۆزىڭىزنىڭكى بېشىڭىزدىن ئۆتكەن نۇرغۇنلىغان تەجرىبىلەرگە ئاساسەن خەلقىمىزنى ئويغىتىش ئۈچۈن ۋە بىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىمىزغا ياردەم بېرىش ئۈچۈن نۇرغۇن قىممەت سۆزلىرىڭىزنى دەپ بەردىڭىز. Gözüne perde.